السلام علیکم ناظرین، سب وکھری ڳالھ محمد حسین خان دے نال۔ میں تہاݙا میزبان محمد حسین خان۔ ناظرین، ہزارہا انٹرویو سیاسی و سماجی کیتے سے۔ میݙے نال اڄ ہک سائل ہے، ایکوں سائل سمجھوں یا اساں ایکوں نشئی آکھوں، ساݙے نال موجود ہے۔ ایں کنوں پچھدے سے، اے اپݨا نشہ کیویں پورا کریندن، روزی دا سلسلہ کیویں چلیندن، گھر کیویں چلیندن، زندگی کیویں جیندے پن۔ السلام علیکم۔ او بھائی، اللہ ݙینا پیا میݙا بھرا۔ ناں کیا ہے تیݙا؟ میݙا یاسین ہے، میں ملکاݨی ہاں، کام کتھوں تھیندی، کتھوں تھئی؟ بیٹ میر ہزار دا۔ اے توں آخر روٹی تاں کھاندا ہوسیں۔ جی جی، روٹی اللہ چیندا وی پئیں، کپڑے پیندیں۔ جی ہاں۔ کیویں جیندی سسٹم؟ ادا اللہ دے ناں تے بھرا ݙینے، اللہ دے ناں تے، ٻیا میݙا کوئی مظاہرے تے کائنی۔ ٹھیک ہے۔ اللہ دے ناں تے بھائی جی۔ ہݨ توں اللہ دے ناں تے گھن تے نشہ کریندیں، او تیکوں چنڳا لڳدے؟ نہیں، ݙیکھو ہݨ زندگی تے کٹݨی ہے نا، تو ایسو۔ او زندگی چنڳی بلدے ٹھڈ لڳدی ہے، سویرے شام کوں کوئی سوٹا لوے نا، جی بسم اللہ، مُل کائنی گھندا ہونا۔ اچھا۔ ہاں، کوئی پلوا ݙیوے جی بسم اللہ، نہیں تے مُل نہیں گھندا ہونا۔ سوٹا روز لیندیں؟ بس ہاں، کݙہیں ملدا، کݙہیں نہیں ملدا۔ چوکھے پیسے سوٹا لاوے نہیں؟ بھائی، ایہو 10، 20 روپے دا ٻیا کوئی اللہ۔ 10، 20 روپے دا بھلا۔ چاہ پلوے نال موالی ٻیا کوئی اللہ معافی ݙے، میں کنوں پیسے نہیں گھندا دا، جیڑھے پیوݨ والے چرس۔ اچھا۔ ہاں، ٻیا کوئی اساں۔ اے سامان شمان سارا والا کدے اے کباڑے وچ نا تیل صابݨ گھندا۔ بندہ توں کلھا ہی، ٻال تیݙے ہن کائنا، نہ ذال؟ دے ٻال ہن، ہر شے ٹکاݨا ہے میݙا بھرا، میں کوئی یاس اوس نہیں نا بینک لٹے نا، اللہ دا واسطہ ہی کم تے ونڄݨ ہے۔ روزی کرݨ ہے، غزل نہیں نہ، نہ، کہنا۔ ہاں، کون سے نہیں، تمہیں نہ، نہ، ایݙے، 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 تو میݙا بھرا ہی، تو میݙے سے چڑھی نہ، نہ۔ پئی۔ میرے کو تو غزلانی ہے، پولیس ہے جی، جیڑھا کجھ ڈاکٹر ہے۔ میری ڳالھ سُݨ۔ تو میݙا انٹرویو نہ، نہ، نہ۔ گھندا نہیں، خبر ہے، میݙے غزلانی صحیح ہوون۔ نہ، نہ، میں غزلانی تھیندا۔ بس تو میݙا بھرا ہے، تہاݙی بنی تو بغیر کݙے نہیں وینا تو۔ ایݙے، تیکوں ہݨ کیا ݙساں؟ بس ٹھیک ہے، جو کجھ ہے جی، میں کہیں دی نہیں بݨدی پئی، اللہ معاون ہے بس۔ میں اے آہدا مر پویں نے، روڑ وی نہیں۔ نہ، نہ، مزدوری کیڑھی تے ویندا بھائی؟ مزدوری اللہ دے ناں تے اٹا داݨا کوئی ݙیوے یا نہ ݙیوے، کسے نال زور نہیں ہوندا۔ ٹھیک ہے۔ ہاں۔ مہنگائی تے ضرور ہے، تے نہیں۔ میرے کو، او بھرا مٹھائی والا کیا، او کھوٹے والا نہیں۔ ہاں۔ او ڄاݨدے تیرا ملازم، او نالے تے ٻیٹھے غزلانی۔ کباڑے دکان بیٹ میر ہزار، ہݨ ایک نے پچھیا کہ اسے پنجابی نال بس۔ میݙا گھر تے ݙٹھی کھڑن۔ میری ڳالھ اے غزلانی بس، آپ تے اڈے والا۔ چوک تے گرڈ تے۔ توں ہݨ میرے کو کیا انٹرویو تے ویڈیو چھپے۔ اللہ دے بابا معافی ݙیو، اللہ دا واسطہ۔ میری ڳالھ سُݨ۔ او توں ونڄ، ونڄ۔ رکے تے کینسے۔ ہݨ میں کیا ݙساں، میں کیا چاہی وداں؟ پر نہیں کرے، میں جݙاں دا کاکا حکومت بدلی تھئی ہے، غریب مر پوے بس۔ نہ، او تیریاں خواہشات تاں ہوسن، آکھے توں میں نویں کپڑے پاواں، کہ تیری کوئی سیٹنگ ہووے، او توں کیوں نہیں کریندا بھلا؟ اوئے ادا ہر کہیں دی فرصت۔ فرصت ہݨ او آہدے ویڈیو تے بھرے نہ ہڑے انعام کرنا ݙیسن پرلے وی، نہ میکوں نہیں کو۔ پر نہیں نے نوا بھرا۔ ہسپتال ہن وینے کو داخل کیتنے، ولا ولیاں ولا پیوݨ پئے ڳن۔ اچھا۔ 2500 ہک بندے دا روز دا خرچہ ہے حکومت دا۔ نہ ہݨ تے ولا ولا میں کیوں ہسپتال لڳاں؟ میں جیڑھے صحیح، میں ٹھیک ہاں، میں اپݨی روزی کوں خوش ہاں۔ اچھا۔ ہاں۔ جیڑھا سسٹم چلدا پئے۔ سسٹم جیڑھا چلے، اللہ دا شکر ادا کرے۔ بس شکر کرنا۔ ٹھیک، اے ڳالھ۔ اللہ ٻہوں ݙیوے ہر کہیں۔ دوستو، ہک مزدور، ہک نشئی موجود ہا، جیڑھا آہدا پیا ہا، میں پیسے تاں کٹھے کرینداں، لیکن صرف نشے واسطے کٹھے کریندے۔ لیکن بہت بڑی ڳالھ اے ہے جو اے آہدا پئے، میں جیڑھی صورت وچ وداں، اللہ دا لکھ احسان ادا کریندا۔ جی۔